Habibi, bonjour, j'espère que vous allez bien. Comment vous allez? Donc, vous avez demandé donc vous avez demandé si vous avez les vidéos de fashion. Donc, juste vous le coin très, très, très dans tendance. Qui est une fois de le premier étage, fin qui est le food court, ou smito, dosage. باش زوين هاد لا بوتيك باش زوينه باسكو فيها داكشي لي زوين بوغ لي دام لي كيديرو الحجاب بوغ اوسي اون جينيرال ميم لي جون في ميم البنات الصغار لي دايرين الحجاب دي تروك مستورين تري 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 دوندونس فنين تيحمقوا انا في هاد لا فيديو ان شاء الله غادي نوريكم تو سكي تندونس او مي كود كور كوم دافيتود سو stay tuned. Alors, sur ce yeuf, le harara, le bhorat, j'ai te nourrikom les maillots pour les dames qui dérin hijab ou les hattes qui bagin chi haja mstoura. Alors, hado, c'est. Oui, tfadli. Alors, hado, c'est l'ikra. Tektoub li tikoun asnaf les maillots. Chufou li les colors, chufou li les. Kshi zouin, hantouma. الحيويه والنشاط كاين هادو اللي هما دومي مانش هانتوما هادي سي لي مارك تورك الفينيا راكم عرفتوا الفينيا راها اغلبيه الناس اللي يديروا الحجاب كيتقداو بزاف من الفينيا هانتوما هذا غادي نطلب لادام توريهم ليا كيفاش يكونوا ملبوسين في لي زومبالاج ديالهم بون كيف قلت لكم كاين هاد البلاصه هادي فيها لي مايو اللي هما ديال ليكرا غنوريكم اللي فيهم نص امبيرميابل ونص ليكرا كون جو دي ليكرا كنقصد بها التوب ديال لو مايو دبا ها نتوما هذا انا نعلق هنا كوم سا غادي يبان حسن ها نتوما هذا سي لامبيرميابل ياك وعندو هنايا ليكرا le pantalon dialo l'écran ou un le turban dial la race dialo fait entre noir ou avec les couleurs liquéine pour faire un rappel des couleurs liquéine sur le maillot de bain bon qu'il y a bon j'aime tout ce qui est couleur du coup c'est le hada nishan qu'il y a aussi un toma voilà كاين هادو زعما سامبل كي بغي شي حاجه سامبل كاين في لوفير اوسي بون هذا هو لو كوين كيف قلت لكم ديال لي مايو دو بان الوغ بور لو كوين حجابيست داكشي ديال الحجاب اللي هو طوندونس زوين ديال لي جون ميم المهم طوندونس شوفوا لي هاد لونسومبل هادشي هانتوما شوفوا هذا البنطلون هذا بنطلون بيرمودا دير بحال سروال القندريسه هذه كتحمق هذه ميم لا كولور فيولي فيه فنه غزاله كتحمق ها نتوما عاود هذا غير خصكم عاد تزيدوا معاه شي كارديغو من الفوق لا ميم شوز بوغ هاد لو فيولي كاين هنايا 3 بيس هذه بحال ديال مامير 3 بيس كاينه اوسي في لو بيج ديالها ها هو لو بيج فوالا الوغ ها نتوما هاد البلو شحال زوينه
Voilà. Ha noir. Ha ou le bleu d'iel, ha. Je fous les hadis à quatre hammer. So cute, hadis. Fun. Couchez le pantalon d'iel. Hadou, c'est des joggings, un côté sport. Je vois, j'ai où tu fous bien, Nikon, parce qu'il y a beaucoup de choix. Il y a tellement de choix que. Anna Hertz. Hansoum, allez, Hansoum. Mais si, d'arriver, qu'on est insane, mais déjà, j'ai besoin de bons trucs. Hansoum. Je vois, avec le phare. فين تخبات ليا شوفوا هادي عاود افيك هاد لو ديالها مانيفيك ها نتوما في النوار نحطها هنا باش تبان ها هو لو ديالها هادي مانيفيك نرجعو لتوسكي فاشن هيا هادي غزالة افيك لو بونتالون هانتوما هادي لي عزيز عليه لي بايات هانتوما شوفوا ليا لو روج كي بوج هانتوما افيك سون بونتالون نوار وكاينة لو بلون اوسي مع هاد لو ستيل فيه لي بايات وكاين هادي هادي فيها 3 بيس ستيل دو شوميز و لو بونتالون وخلاص لو او هاديك غزالة شوفوا عاود هانتوما او لا لا هادي مانيفايك هادي حتى هي 3 بيس فيها ديباردور هاد لو او هذا الكارديغان ديالو افيك لو بونتالون تي بو ميم هانتوما مانيفيك هانتوما لو جون ان توكا الوان صافي هانتوما le pantalon noir d'Yano ok aussi en blanc et noir un petit chauffolier le mannequin je ne lève ça et dit que ça la une ceinture et naya pour habiter tous les bien habillé magnifique هادو صراحة هاد الكوتي سي بوغ لي دام بوسوز تيكون داكشي ديال لي غيونيون داكشي البيرويات داكشي هانتوما اللي كيبغي يلبس هاد لو ستيل اللي عزيز عليه يلبس هاد لو ستيل راه كيجي تا هو زويون هادو بلو بونتالون كاين ميم افيك لا جوب شوفوا لي هاد لو موديل هذا غزال افيك هاد الشبيكة هادي هنايا Magnifique. Je fous le beige. Sarah, le beige avec un pantalon noir. Le rose. Ah, dire Zel a de moutarde, tellement. Le bas, oui, très bien habillé, mstour. Magnifique. Hansoum, le jaune aussi. Qui est de beaux trucs, Sarah. De très beaux trucs. Très bien habillé. Choufoulia, Hadi. هادي غزالة انا صح اللي كنقول غزالة غزالة هذا لولا شوف شوفوا البلو مع هاد لو موتارد كي كيحمق والبونطالون هادي انصامبل عاود هاد الانصامبل هذا حتى هو غزال اللي كيبغي داك الشيء ديال لو ستي ديال مامير هذا اللي كيبغي داك الشيء
la coupe ديالو كتكون un peu différente. Voilà, donc des vendus ou le coin chemise. Les coupes ils sont très zouinis. Ken beaucoup. Voilà, je vous l'ai dit. Ken en noir et orange. Ken les chemises denim, les chemises en jean. هادي غزالة هاد لا شوميز سنة نوريكم ان كارديغان ان كود كور ها هو هادي يصلح حتى ديرو من الفوق مايو ولا شي حاجة تا هو يجي زوين ومعاه هاد الحزام حزام الامان ديالو شوفوا ليا لي شوميز اوسي توجور في نطاق لي شوميز هانتوما لي شوميز لي شوميز افيك لي كولور tendance c'est à dire zèle il y a un rappel de jean mais tu colles c'est vrai c'est toi qui as payé oui wow, ma fille a grandi par là un tout m'a dit fleur jaune je fais la petite coquine ou un tout m'a كاين لي زونسومبل تا هما طوندونس شوفو لي هاد لونسومبل شحال كتحمق يو هانتوما لي مبغاش يلبس داكشي زويون ومستور المهم لي لو ستيل ديالو هداك تما لي كيدير الحجاب راه سي لو ميور كوان لي ممكن هو الفينيا لي هما عندهم ان اوتر نون دوزاج كيف قلت ليكم في اسواق سلام بخومي ايطاج حتى الفود كورت فريمون لو ميور كوان pour les gens qui ont le hijab ou les gens qui ont le hijab tendance. Je vous le dis. C'est-à-dire à 3 pièces. Au qualité-prix, c'est le coin du pantalon. Je vous le dis, jogging out. Demi-manche. Pantalon fait le rappel du les chemises. Violet, orange, purple, un tout des chemises. Ah, mon jacket a été jean. Hadou, qu'est-ce qu'il y a dans l'âge ou l'alouane? Hadou, c'est dit le jean. Qu'est-ce qu'il y a dans l'âge ou l'alouane? Anna, je vais vous le recommander.
Bon, qu'il y a des styles zwinis. غنوريكم واحد لو كود كور عاوتاني عندي هو هاد لونسومبل اللي فيها هانتوما هادا 3 بيس مانيفيك كاين بحال هكا بونطالون كاين لو بونطالون كي اي كوم سا سامبل Ok, le pantalon avec motif jneb. Pour sahabati li bghaw yelbsou hadi dakchi bien habillé, classe, zwiwen. Hantouma chfou had 3 pièces. Tqdri tdi liha une ceinture. Tji fna chfou hadi barda. Kain fiha had la couleur. Ou hadi. Hantouma chfou li hada kihamq hada. Très bien habillé. Voici out. Yannine, il s'est juste que chez lui ou ok qu'on nous donne les soldes. Mais fais que tu sais que la qualité prix est dit. Attends, je vois. À 18, tu as un pantalon jean, un t-shirt. Attends, on doit mettre les sacs. Qu'est-ce qu'ils n'aiment pas? Ça a ma tendance. Aussi. Ici aussi au moins les sacs Je vois déjà fait les couleurs de Hamouk. Elle est style de Christian Dior. Il m'aime les foulards, les châles, les turbans. Il y a des trucs qui sont bien. Donc, je ne sais pas si je suis bien. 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 Ils sont très pratiques. Très, très pratiques. Il y a un large choix de les châles ou les turbans ou les foulards. La qualité est bien. Habi Habati, donc on a fait un tour ici, et Alvinia, qui est un autre nom. Il y a Alvinia avec Delouchi, mais qui est la première boutique qui est en train de faire, qui est mise à dosage. Et quand mise à dosage, on voit le nom Alvinia. Je vais vous expliquer ce que c'est. Sinon, زعما درنا توك زويون كاين حوايج زوينين الاثمنه كاليتي بري هو هذا فاش كيديروا لي صوت يكونوا ميزات زوينين فاش يكون لو صوت غادي نقول لكم سير انستغرام في هاد لابيريود دابا كاين ان كران داريفاج اللي جايهم اللي فيه في دي تروك اللي هما كيفاش زوينين اي دي تروك اللي هما مستوري وبيان ابلي وزوينين هذا مكان كاين بوكو دو ستيل يعني اللي بغى شي حاجه اللي هي كلاس اللي بغى شي حاجه جوغين سبور اللي بغى شي حاجه سبور حتى هي ماشي جوغين هي سبور لي شوميز لي بونطالون لي انسامبل بوكو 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 دي لي انسامبل اللي هما فنين فنين 3 بيس دو بيس كل واحد هو جيبو نقدروا بارفوا غادي نشريو مثلا كنقول مثلا 500 درهم غادي نجيب لكم 4 5 الحوايج ولكن فاش كتجي تمشي ما كتلقاي ما تلبسي الوغ ممكن تشري غير سول بياس بهذاك الثمن وتكون تخي بيان ابلي فاش تلبسيها كتكوني عارفه راك تكوني لابسه سي بون دونك هذا ما كان صحابي صحاباتي كنتمنى انا لا فيديو تكون عجبتكم وتكون عند حسن الظن ديالكم و جي غوسي بوكو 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 ديال لي ميساج انهم بغيتو بلوس دو فاشن في لي فيديو دونك انا كنلبي الرغبات ديالكم هذا المكان يلا خليتكم على خير وملقانا فيديو جاي ان شاء الله خليتكم على خير